You. هلو کيرا ڪاٿي با؟ رستي ۾ آ. مان ويٺو آ پارڪ ۾ اچ نه منهنجا ابا. اچي ويو اچي ويو تنهنجي پويون آ. اچ اچ. اچي. ها اچي ويو وٺي آيو. ها. او چٽڻي ڪاٿي آ؟ هي چٽڻي. ها هي چٽڻي آ. هي ڇولا. هي ڇولا صحيح آ. هي ڦول ٿي. اوڪي آ صحيح آ فرسٽ ڪلاس. ها. بس چڱو ٿيو ڇولا به آندئي چٽڻي به ڦول به صحيح آ. مان هي ٺاهيانس؟ ها. ها تون ڏس ڪنهن کي ڀلا. مان ڏسان ٿو ڪنهن کي. مان جيستائين ڪم کي ڪري وٺان. اچي وڃي ڪو اهڙو سادو. هي پئسا به کليا ڪرايامانء. ها نه پئسا کلا ڪرايئي نه. ها 500 جيئن چيئي. ها پئسا صحيح آ. جيترا پئسا وڌيڪ هوندا نه اوترو تنهنجو منهنجو فائدو آ. 2. مان ڏسي اچان ڪو ماڻهو. تون ڏسي آ ڏسي آ. ڪو اهڙو ڏسجانء ڪو معنيٰ ائين هجي ئي معنيٰ ائين سادڙي ٽائيپ. هلو. ڪم ٿي ويو. ها. اهڙو سادو ماڻهو آ. ها. مان چوان ٿو هي اسان ڦول نه ڏيونس نه هيئن سائيڊ ڪو ٽپي وڃونس به نه ڪم ٿي ويندو. بابا تون جنهن هن شرط تي هليو ان تي هل ائين نه ڪم غلط نه ڪر. تون ڦول. ٻه موبائل اٿس فون. اڇا. ها لڳي به مون کي ائين معنيٰ ٽائيٽ ماڻهو ٿو پئسو. بس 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 هڻيس نه سر ڪري وٺي ها. وٺي وٺي. وٺي اچانس؟ ها نه. يا هوڏي هلونس نه. هل تنهنجي مرضي هل هوڏي هل هل هل. اتي پيا اچن. ابا السلام عليڪم. وعليڪم السلام. اي پي ڪمپني جي طرفان آيا آهيون هڪڙو توهان جي لاء وڏو سيگمينٽ ۾ کڻي آيا آهيون ۽ زبردست اسان جي ڪيمرا مين اسان جي سامهون آهي ۽ اسان سڄي پاڪستان ۾ سڄي سڀ جي ماڻهن کي چئلينج چيون ٿا بلڪل چئلينج ڏيون ٿا جيڪڏهن توهان 5 ڦول کائي ويو هڪڙي ڦول تي 100 روپيو ڏينداسين 5 کائيندو 500 روپيو ڏينداسين 3 کائيندو 300 روپيو ڏينداسين هي سڄو معنيٰ چند ڏينهن جي لاء هي جيڪو آهي نه اسان جو پيڪيج آهي اهو توهان کائي ۽ ان کي ڪندو ته توهان کي انعام ڏينداسين ان ۾ توهان جو گهڙيال به نڪري ٿو استري به نڪري ٿي واشنگ مشين نڪري ٿي ايل سي ڊي 21 انچ نڪري ٿي جيڪو به توهان چوندو اهو اسان توهان کي ڏينداسين. ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي هي ته 5 ڦول آهن 50 ڦول کڻي اچ به مان کائي ڏيکاريان. چلو ته پوء اسان دوستو اسان جو دوست پارڪ ۾ ويٺو آهي ۽ جيڪو آهي هڪڙو وڊيو ٺاهي ٿو چئي ٿو 5 هجن توڙي 50 هجن مان کائي ويندم ڏسون ٿا ڪون جيتي گا ڪون بني گا ڪروڙ پتي ته پهريون اسان جو اسٽارٽ آهي اچي وٺو پنهنجا استاد هڪڙو منٽ ڪٽ ٿورو مٿي شيڊو اچي ٿو. ها اڇا مٿي مٿي اٿي ڪري ڳالهايو. هي تان هڪڙو منٽ موبائل رکو. ادا اٿي اٿي ڪري اٿي ڪري اٿي ڪري. ته دوستو اسان هن وقت اسان جو هڪڙو دوست ملي ويو آ ڏسون ٿا ڪير هن جو انعام جو حقدار ٿئي ٿو ايل سي ڊي نڪري ٿي واشنگ مشين نڪري ٿي. منهنجي نڪري ٿي. اچي وٺو پنهنجو ته 1 2 3. بسم الله. هي 100 روپيو توهان جو انعام توهان کي ڏنو ويو وٺو. وڏي مهرباني. هي مونکي ڏيندا وڃو مونکي اچي ٿي. هي جا واو هي ٻيو ڦول کائي ٿو زبردست هي ٻيو توهان کي 100 روپيو توهان جو موٽر سائيڪل سي ڊي توهان جي حق ۾ اچي وئي آهي ۽ ان جو ڇڙو ڦيٿا ان ۾ نه آهن. وجهرائيندم. هي ٽيون ڦول دوست کائي ٿو واو هي توهان جي لاء 100 روپيو زبردست زبردست دوستو هن وقت 3 کائي ويا آ ڦول هن وقت سلائي مشين ۽ واشنگ مشين ۽ موٽر سائيڪل هن جي نڪري چڪو. يس. يار باقي 2 ڦول آهن جيڪڏهن جي دوستو هي چوٿو هي اسان جي طرفان بمپر پرائز توهان کي ويري گڊ ۽ ان کان اڳتي به وري اڳلو جيڪو پيڪيج هوندو اهو هڪ ڦول تي 500 روپيو هوندو حالي ته اسان جو 100 سيگمينٽ آ. آخري داڻو. جي ڀاء هاڻي پنجن چورو هي ته 50 جي دعويٰ ڪيو پيا ته چين ۾ تان ليٽي پيا آهو ته واهه پنجو ڦول کائي ويا دوستو ويري گڊ. ڪم ٿي ويو. ڪم ٿي ويو. هي پهريون ته 500 کڻيس. هي 2 موبائل. هي 1 هي 2 هي 3 4 هي 500 کڻي. پئسا. پئسا هي واچ لائس واچ لائس. ڦولن تي موٽر سائيڪليون نڪتيون ڦولن لعنت پوي. مونڊري لايان ٿو. الائي ته ڪهڙي ڪم جو آ. ڦولن تي موٽر سائيڪليون نڪرن ها نه اسان نه کائون ها اسان کي وات ڪونهي. ها اٿ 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 ڪجهه ڪجهه. ڪجهه به ڪونه اٿس ڪجهه به ڪونه اٿس. چوپل به لاهيس مون کي ايندو پورو لاهي چوپل به لاهيس. ستڻ لايونس. اڳئين دفعي جيڪو همراهه هو نه ان کي ٿورو نشو ڏنو هو نه اڌ ۾ اٿي پيو موچڙا هنيا آهن. هاڻي هن کي سڄي شيشي وجهي ڏني مانء. چڱو کس هلي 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 تڪڙو. 3 ڏينهن پيو هوندي ڪتيان کي. الله ڪري گهر هجي اسان کي به دعوتان مليون تڪڙيون سڃائي لڳي پئي آ ڪار ته وڌي آ ڇٻن جا پئسا نه آهن الله ڪري هلي به گهر هجي. هاڻي ههڙا جو چونپل مان پائي وڃان ڪانڍ وارا چوندا الائي ڪو سڃو آ الائي ڇا ڪار ڪونه اٿو چونپل ڪونه اٿس. الله ڪري سوال مني ڪڏي ڪڏي سائين هي به سڌو ٿئي ته درياء ٽپي وڃي، جيڪڏهن مونڊ ۾ نه هجي ته واهه ئي نه ٽپائي. حنيف! او ادا حنيف! خير آ؟ اچ ٽپي ٿا ڇو ڀلا؟ ڇا مسئلو؟ بيٺا آهون چئو. هيڏي 2 منٽ اچ ته سائين ڪم ٿي وڃي. ٻيو خير آ؟ ها خير آ شڪر آ. خوش لڳو پيو. جي. گاڏي ورتي مان هي. ماشاءالله گهڻي ورتئي؟ 5.5 لک ۾ ورتم. 5.5 لک؟ ها ڳاڙهو ڪلر ڪرايومانس پاڻ. هونئن اڇي هئي يا؟ هونئن ٻيو سليٽي ڪلر هيس. اڇا. پوء ڳاڙهو ڪرايومانس. مان چيو يوٽيوب تي ڪم ڪيون ٿا يوٽيوب جو ڪلر به ڳاڙهو آ. اسان جي گاڏي جو ڪلر به ڳاڙهو هجي. ها سائين الله توکي ڏنو آ. پوء وري سوچيم ته ڳاڙهي گاڏي وري دعوت به ڏني آ هڪڙي دوست پنهنجي. وري ڪنهن؟ ميرو موالي ناهي پاڻ وارو دوست. ها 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 اڇا ته ان جي پٽ سنت ڪرائي ٿو. ها پٽ جو ته سنت طور. پوء مون کي ته سڏ ئي نه ڏنئي الائي ڇو؟ پر چند ماڻهو ٻڌايا اٿئي جيڪي ويجها ويجها دوست اٿس نه. صحيح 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 ٻيو خير آ؟ ٻيو خير مان ڄاڻ ڳاڙهي گاڏي آ ته وري ڳاڙها ڇٻا به هجن پير ۾ ته پوء اڃا هي ته چونپل پاتل ٿي. ها نه ناهي نه هاڻي آيم توڏي تو وٽ ڳاڙهو ڇٻو جيڪو ٽيون ڏينهن وتو هئي نه. يار هون پاڻ ۾ ڀائر آهون ڏس هاڻي ڇٻي جي ڪهڙي ڳالهه آ جو ڪنو منهن ڪئي. ڏي ته اهو پائي وڃان وري صبح جو سوير واپس ڪري ويندومانء. يار ڇٻو ته مون وٽ ناهي. هي اڄ صبح مون وارو ڀاء نه اهو ملنگ جيڪو. ها. شفيع محمد. ها. اهو پائي ويو سائين. نالي ۾ ڪريو چنڊ سڄو ڇٻو وڃائجي ويو ٿي. گپ سان سول ڀريل آ. اڇا. ها. هل ڏي اڃا ٽائيم پيو آ ٻه اڍائي ڪلاڪ پيا آهن مان گهران ڌورائي وري هن کان وڃي جيڪو آ سو پالش ڪرايانس ٿو. ڊينڊو بادشاهه ناهي پاڻ وارو اداڪار. ها. هن کي پالش جو دڪان آ نه. ڪريو ابا ڪلي به ڇڳل اٿس. چانهه به پيائيندو پالش به فري ۾ ڪري ڏيندو جيڪا ڇڳل ٽٽل اٿس سڄا اوڪي ڪري ڏيندو تون کڻي آ ٽائيم اوور ٿئي ٿو. هي خراب آ سڄو آلو آ. اڙي مان ڌوئيندم نه نٿي ڏيڻي ته اها ڳالهه ڪري هاڻي ڇٻي جو به سوال آ. اها ڳالهه ناهي ڏيڻ کان مان ڏيان تنهنجي بيستي آ گپ وارا ڇٻا. اڙي مان ڌورائيندم نه موڪارو ڪندم نه پنهنجو چوان ٿو نه نٿي ڏيڻو ته نه ڪر نه مان وڃان امان مان نه ڏيندم چئو. ڏيندومانء تون منهنجو دوست آن مان تنهنجي عزت ٿو ڪيان ان جي خاطر هاڻي ڇٻا ميرا گپ وارا گاڏي ۾ ڪيئن رکندين. في الحال هي چونپل پاتل آهن، گاڏي ۾ ائين رکي ويندم، گهڻو ڌورائي وري پوء ڊينڊي بادشاهه کان پالش ڪرائي، دعوت اٺين بجي آهي، اڃا 2 ڪلاڪ پيا آهن، ڀنڊڙو نه ڪر، بسم الله ڪر کڻي آ. وڃ. ٺهيو، ڏيانء ٿو پر ڳالهه ٻڌ، هن ڇٻن کي کڻي اچين سروس وارن، سروس کان ڌورائي ٿو. بابا صرف 10 رپين جو وجهي ڌورائيندم، مٿان شيمپو هڻندومانء، بس. ٺيڪ آهي. کڻي اچ، کڻي اچ، بهانا نه ڪر. ڀئي ڪلي ڇڳل اٿس، ٽاڪو هڻي. هائو ڙي هائو، هائو. واهه جو سخت آ خدا جي ڪا مار پئي ته نڀاڳو اسان ڏي ڪا شيء هجين ته پوء منٽ ايندئي کيرا هي شيء ڏي هي شيء ڏي اسان قسمتي سوال ڪيون ته وري بهانا شروع ڪيا اٿئي کڻي آ کڻي آ جهڙو آهي ڪٽ. مري وياسين نڀاڳو آيو سائين ۽ نئون ڇٻو آ گپ ته لڳل نه هئي مان پر ڪوڙ ڳالهايان ڇا ڪيانس هٿن سان ٿو مڪيان ته گپ. باهه لڳي اهڙا دوست ڪيا آهن مجبوري آ ڇا ڪيان. پنهنجي ڇٻن کي پاڻ ٿا گپڻون. هاڻي وتا آهن 15 ڏينهن اڳ ۾ وتا آهن 4000 روپيه وتا آهن. اهي ٿي دوستي جا حال سائين. دوستي ۾ ڏي به وائل نه ڏي به وائل سائين. ۽ جيڪڏهن خراب ٿي پئي نه سڀاڻي ڪاتون چمڙو ڪاتون ڇڏي پئي نه هي گهر واري به مونکي موچڙا هڻندي آ وڃي ٿو کڻي ڏيان. دير ڪئي اٿئي الائي ايندو الائي ڪو بهانو. اچان ٿو اچان ڇا تي ڀڃڻ ڪيو ٿي هي ڏس تون يقين ڪرين پيو ڏس. هي ته سڄا خراب لڳا پيا آهن. ابا چيو مانء نه گپ سان ڇوري وڃي نالي ۾ ڪريو مان رهيو مستانو ڀاء جيڪو. هڪڙو منٽ يار مان ادي کي چيو هيم مان چيو ڏي حبدار جي گهر ويجانء متان ان وٽ ڇٻا هجن پڇا ڪيانس. هلو ادا ڇٻا کڻي آيو حبدار جي گهرئون. ڇٻا کڻي آيو مان حبدار جي گهرو ناسي ڪلر ۾ ٿي نوان ٿي صفا. ناسي ڪلر اٿن نوان ڇٻا اٿس. ٺيڪ آ ٺيڪ آ هل ٺيڪ آ بس مان اچان ٿو اچان ٿو. ادا تنهنجي مهرباني. ها. بس ڀاء منهنجو ويو ننڍڙو هوڏي حبدار جي گهر حبدار جا ڇٻا کڻي آيو آ. اهي چئي صفا ائين ٿيل ٿي پالش بالش اوڪي لڳا پيا ٿي. هي تنهنجا واقعي خراب ميرا وري ٻه ڏينهن لڳين ڌوئڻ ۾ سڪڻ ۾ بس تون تنهنجي مهرباني دا. ويهه چانهه ته پي. نه قرب بس مان ابا ويهه چانهه پي هيڏي بابا. لک لعنت ٿي. مون ڪارو آ منهنجو پنهنجي ڇٻن کي مان پاڻ گپائي. ڀائي لڳي ته شال وري مڙس ماڻهو ڏي فون آئي چي هلو ادا. ڇٻا کڻي آئين فلاڻي خان کان، نوان آهن پالش ٿيل آ. اهي آهن اسان جا دوست. وري نلڪي تي ڌوئانس ٿو ٻيو ڇا ڪيانس. او اهو ته سائين ڪوڙ ڳالهائڻ جو نتيجو ڇٻن جو ئي موڪارو ۽ منهنجو ئي موڪارو. ٿپجي آيو ته توا مٽي ٿپجي آئي ته آخر ڪو ڏسي نه اهو ڀار مون وارو جيڪو مستانو نه جيڪڏهن گهر واري کي ڏسي کا مکا مون کي ئي ڪٽيندي. هن کي به ڌوئي ڇڏيان يار هن سائين.